اور اس جگہ وچ جیڑا نا پہلا جیڑا نا ایکسپینشن جوائنٹ او اس سائیڈ پر لگسی، لیکن اس ٹائم لگسی جس لے ادھروں اسفالٹ جیڑی ہے نا او مکمل ہوئی جائے۔ اور اس جگہ تو تساں کی دور تک جیڑا نا ایکسپینشن جوائنٹ نظر نہیں آئی رہے، ایسا کہنے پے ہو۔ اور اس نی وجہ یہ ہے کہ پلر 1 ہے اور اس نے 1، 2، 3، 4 اے جیڑے لگے ہیں نا، اے بیرنگ پیڈ نے لایا سی کوڈر اتھوں۔ اے جیڑا تساں کی فرسٹ جس نی میں ڈیٹیل ویڈیو دسی سی نا، او اے آلا پلر سی، اور اتھوں فرسٹ جیڑا نا بیرنگ پیڈ انہاں تبدیل کیتا سی، اور اے جیڑے بیرنگ پیڈ کڈے سن، او وی تساں کی دسے سن۔ اور کچھ دن تک جیڑا اس نے اپر تساں کی ٹریفک نظر آسی، اور اس تو بعد پھر ٹریفک ہی ٹریفک ہوسی اس نے اپر۔ پھر کوئی جیڑا نا نہیں ہون لگا، کیونکہ بڑی بے صبری نال عوام جیڑا نا انتظار کری رہی ہے کہ اس نے اپر ٹریفک جیڑی ہے نا اس کی اوپن کیتا جاوے۔ اسفالٹ پروسیس اج وی سٹارٹ نہیں ہوئی سکیا میرپور سائیڈ پر۔ مشینری تساں تکنے پے او اسے جگہ پر کھلتی ہوئی ہے، اور اگے ہن ٹوٹلی پنج چھتاں رہی گئیاں۔ ویلکم اگین نیو ولاگ اچ، اور میرپور سائیڈ پر ولاگ سٹارٹ کری رہے ہاں۔ اور اسفالٹ پروسیس اج وی سٹارٹ نہیں ہوئی سکیا میرپور سائیڈ پر۔ مشینری تساں تکنے پے او اسے جگہ پر کھلتی ہوئی ہے۔ میرپور سائیڈ پر نالیاں نا چھت جیڑا پانے نا پروسیس ہے نا، وہ بڑی تیزی نال کنٹینیو ہے، اور انشاءاللہ بہت جلد مکمل ہوئی جاسی۔ جس طرح کل تساں دسیا سی کہ ایکسپینشن جوائنٹ جیڑے وہ مکمل ہوئی گئے، اور اج انشاءاللہ تساں کی کمپلیٹ ڈیٹیل دساں۔ فرسٹ جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نے تو لئی کے اسلام گڑھ سائیڈ تک، لاسٹ ایکسپینشن جوائنٹ تک تساں کی لئی کے جاساں، اور سارے ایکسپینشن جوائنٹ جناب تساں تکسو کہ انہاں سارے نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے، اور ٹاپ پر ایکسپینشن جوائنٹ نا کم بالکل مکمل ہوئی گیا ہے۔ اور اس سائیڈ پر تک لگے بالکل ہن کوائٹ ہوئی گیا ہے سارا کم، کیونکہ ادھروں چھت جیڑی ہے نا، وہ فائنل ہونی جانی پئی ہے، اور بالکل ہن ایگزٹ پوائنٹ نے کول پہنچنے آلے ہن۔ دو چھتاں نی کنکریٹ جیڑی ہے نا، وہ کل وی انہاں فائنل کری چھوڑی سی نائٹ اچ، اور جیڑیاں دو چھتاں تساں کی میں اس سائیڈ پر دسیاں سن، اور اگے ہن ٹوٹلی پنج چھتاں رہی گئیاں ہن، ترے ایک سائیڈ پر ہن اور دو ایک سائیڈ پر ہن، اور پھر چھت نا کم جیڑا نا مکمل ہوئی جاسی۔ بالکل جناب، ایڈوانس اچ تساں کی میں ساری ڈیٹیل بائی چھوڑی ہے، اور اس تو اگے جیڑا نا تساں تک لگے ہو کہ اس ویلے کم کنٹینیو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 16 اگست اور دن ہے اتوار نا، اور شیئر کرساں تساں نال رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ میرپور سائیڈ پر ولاگ سٹارٹ کری رہیا، اور جس طرح کہ تساں سٹارٹنگ وچ ویو تکیا ہوا ہے، اور ادھروں ساری ڈیٹیلز تساں کی دسی کے پھر جاساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر۔ اور فرسٹ جیڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، اتھوں لئی کے نا آخری ایکسپینشن جوائنٹ تک تساں کی کمپلیٹ ڈیٹیل دساں کہ سارے ایکسپینشن جوائنٹ مکمل ہوئی گئے ہن اور اس ویلے انہاں نی کیا جی لک ہے، اور اس تو علاوہ باقی کیا ڈیٹیل ہے، وہ بھی انشاءاللہ تساں نال شیئر کرنے آں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اس چھت کی جس طرح مکمل کر چھوڑسن نا، اس تو اگے پھر اک چھت رہی جاسی اینڈ تک، پھر اس کی کمپلیٹ کرسن۔ اور اس تو بعد اس سائیڈ اپر جڑا ایگزٹ پوائنٹ ہے نا، اس نے پر اک چھت، اور اس تو پچھلی اے آلی جڑی مکمل ہوئی جاسی، اور اس تو پچھے پھر اک، جس پر ایکسکیویٹر کھلتے ہیں نا، جتھا جنریٹر چلان لگے، اس جگہ پر گیپ ہے، اور اس تو اگلا اے سٹیپ انہاں شروع کیتا ہوا ہے۔ بہت جلد میرپور سائیڈ پر بھی چھتاں جڑا پروسیس ہے نا، وہ مکمل ہوئی جاسی۔ اور جس طرح کہ تساں دسیا کہ کتنے چھت جڑے نا وہ رہی گئے ہن اور بڑی تیزی نال ورکنگ اس نے اپر کنٹینیو ہے۔ یہ چھت بھی ہن بس مکمل کر چھوڑیا ہوا ہے اور اس نے اپر ہن شٹرنگ لانے واسطے نا لیول کرن لگے ہوئے ہن۔ لیولنگ نے نشان لانے نے۔ اے سامنے جڑی ٹیپنگ تساں نظر آئی رہی ہے نا، یہ اے آلی۔ اتنی کنکریٹ جڑی ہے نا، اس نے اندر پیسی۔ بالکل سٹارٹنگ جس لے کیتی سی نے نال، یعنی اتھے اے جنریٹر آیا سی، اور آہستہ آہستہ بالکل ہن ایگزٹ پوائنٹ کول آئی گیا ہوا ہے، اور اس ویلے بھی اس کی لاسٹ جو چائی کے اس جگہ پر لئی آندا ہے۔ اور صدیق بھائی دس رہے پے ہن کیڑی جگہ رکھنا ہے سی، کیونکہ الیکٹرک نا شعبہ سارا انہاں نا، کیونکہ بڑے دوروں جائی کے انہاں کی کیبلاں لانیاں پینیاں سن، سٹارٹ کرنا پینا سی، اس وجہ تو ہن بالکل نزدیک لئی آندا نے۔ اے سی میرپور سائیڈ نی کمپلیٹ ڈیٹیل کہ اس سائیڈ پر چھت نا کم جڑا ہے کتھے تک پہنچیا ہوا ہے۔ اور اچھا ہن کنٹینیو رکھنے آں اپنا سفر اور تساں کی لے کے جانے آں رٹھوا ہریام برج نی ٹاپ اپر۔ فائنلی ہن رٹھوا ہریام برج نی ٹاپ اپر پہنچنے لے آں۔ انشاءاللہ تساں کی اسلام گڑھ سائیڈ جڑا کہ گیٹ ہے نا، اتھا تک لے کے جاساں اور کمپلیٹ ڈیٹیل دساں جناب تساں کی، جتنے بھی ایکسپینشن جوائنٹس لگے ہوئے ہیں۔ سب تو پہلے پہلا جڑا ایکسپینشن جوائنٹ ہے نا، اس نی اپڈیٹ تکو۔ اس کی بھی کنکریٹ کری کے مکمل کر چھوڑیا ہوا ہے۔ اور جس طرح اے آلا ایکسپینشن جوائنٹ لگیا ہے نا، بالکل سٹارٹنگ وچ، اسے طرح اسلام گڑھ سائیڈ نی جڑی سٹارٹنگ ہے نا، اس نے وچ بھی اسے طرح باہر والی سائیڈ اپر ایکسپینشن جوائنٹ لگسی۔ اس جگہ تک جاساں، انشاءاللہ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اس سائیڈ اپروں کہ اتھا کیڑی جگہ پر اے آلا جوائنٹ لگسی۔ لیکن صرف اتھا انتظار ہے اسفالٹ نا، کیونکہ اس سائیڈ اپر تساں پتہ ہے نا کہ 100 میٹر یا اسفالٹ ہوئی سی نا، تے اس تو بعد پھر اس جگہ اچ ایکسپینشن جوائنٹ لگا ہوا ہے۔ باقی جڑا نا ہن اچھو جلنے آں اندر تے ادھروں تساں کی باقی ساری ڈیٹیل دسی کے نا اسلام گڑھ سائیڈ اینڈ نا جڑا ایکسپینشن جوائنٹ ہے، اس نے پر جائی کے تساں کی ساری ڈیٹیل دینے آں۔ اے بہرحال ادھروں سٹارٹنگ نا سی جڑا اس کی بھی فائنل کری چھوڑیا نے۔ اس دیاں ہن سپورٹاں جڑیاں نے اپروں کھولی چھوڑسن، مڑی کے جناب مکمل ہوئی گیا وے۔ رٹھوا ہریام برج نی ٹاپ تساں تکن لگے ہوئے ہو۔ ایکسپینشن جوائنٹس نا کم مکمل ہوئی گیا ہوا ہے۔ سٹارٹنگ جو اساں ویو تکیا ہوا ہے اور ہن تساں کی لے کے جائی رہے ہاں اسلام گڑھ سائیڈ، جس سائیڈ پر کل آخری ایکسپینشن جوائنٹ جڑے نا، او انہاں فٹ کیتے نے۔ بہت خوبصورت جا ویو رٹھوا ہریام برج نا اور خوبصورت جا موسم۔ اج بھی ماشاءاللہ راتی بارش ہوئی ہے اور اس نی وجہ تو موسم جڑا نا بڑا خوبصورت ہویا ہوا ہے۔ 14 اگست گزری گئی ہے اور انہاں ٹارگٹ یہی ہے کہ اگست نے مہینے چ نا اس کی مکمل کیتا جائے۔ بالکل جناب، تساں کی دسنا جلاں کہ انہاں نی یہ کوشش ہے کہ اسے اگست نے منتھ چ اس کی بالکل کمپلیٹ کری چھوڑاں، یعنی کہ اس نی اسفالٹ بھی مکمل ہوئی جاوے، اس نے بیرنگ پیڈ بھی مکمل ہوئی جاون اور اس تو بعد جیہڑے چھوٹے موٹے کم ہن، او تے چلو نال جیہڑا نا تھوڑا ٹائم لگسی انہاں کی سیٹ ہونے آں، لیکن انشاءاللہ اگست وچ ہی یہ مکمل ہوئی جاسی۔ اور تساں تکن لگے ہو کہ اس نا ویو اور اس نے ٹاپ نا جیہڑا کم سی نا، سب تو بڑا پرابلم ہے سی۔ لاسٹ ٹائم کسے بندے کی سمجھ نہیں سی، او سمجھنے سن کہ یہ اسفالٹ ہوئی گیا نا، تے اے برج مکمل ہوئی گیا ہوا ہے، حالانکہ اسفالٹ نال اے مکمل نہیں سی ہونا۔ اور تساں تکن لگے ہو کہ جتنے بھی بیم ہیں نا، اتنے ہی ایکسپینشن جوائنٹس اس نے اوپر لگے ہیں۔ اور کس طرح اس نی فٹنگ ہوئی ہے کہ انہاں اپنی ٹریفک جیہڑی ہے نا، او بھی چلائی رکھی ہے، کیونکہ اس سائیڈ اپروں بھی سم ٹائم کنکریٹ چاہینی ہونی سی۔ اگر ادھر خدا نخواستہ کنکریٹ پلانٹ خراب ہوئی جانا وے تے میرپور سائیڈ اپر، تے ادھروں کنکریٹ آئی جائے، اگر ادھر خراب ہوئی جانا تے میرپوروں ادھر کنکریٹ بھیجنے رہے، جس طرح کہ تساں پتہ نا، اسلام گڑھ جیہڑا پلی نی بیس جیہڑا کم ہونا رہیا وے۔ اور اس طرح کری کے پہلے انہاں ایک سائیڈ جیہڑی ہے نا، ہاف جیہڑے نا او لائن سٹارٹنگ جیہڑے انہاں چیک کیتے سن نا، کیونکہ ہر چیز جیہڑی ہے نا، اس نال لیبارٹری ٹیسٹ ہونا وے۔ جس طرح تساں تکنے ہو، مٹی نا ٹیسٹ ہونا سی، اسے طرح کنکریٹ نا ٹیسٹ ہونا سی، اور اسے طرح انہاں جوائنٹس نے جیہڑے انہاں نا وی ٹیسٹ ہونا وے پراپر، کہ انہاں کی اوپر کتنا، انہاں نی کیپیسٹی کتنی ہے، کتنا وزن برداشت کری سکنے ہیں۔ یہ سارا کچھ جناب اس نا ٹیسٹ ہویا ہوا ہے، اور ٹیسٹ کری کے مڑ کے جیہڑے مڈل والے سن نا، او انہاں پہلے لائے سن، جیہڑے بڑے ایکسپینشن جوائنٹ ہن، جیہڑے کمپلیٹ لائے سن، جس تو بعد تساں پتہ نا تھوڑا ٹائم ٹریفک بھی اپر چلی سی، اور اس تو بعد پھر انہاں ہاف ہاف جیہڑے نا او لانے شروع کیتے، اور ماشاءاللہ بہت جلد جیہڑا نا انہاں اے سارے مکمل کری گھندے نے۔ اور بالکل لیول ایکسپینشن جوائنٹ، اور یہ جیہڑے ایکسپینشن جوائنٹ لگے نا، یہ بالکل لیول پر لگے، بالکل ایسا اپروں چلو نا تے محسوس نہیں ہونا کہ اس جگہ چ ایکسپینشن جوائنٹ لگے نے یا یہ بعد چ لائے نے، یعنی کہ اتنا بہترین لیول ہویا ہوا ہے۔ ویسے نارمل میں تساں کی دساں نا، ایک کل جو ہے نا سر دسن لگے سن، میں کہا بھی تساں نال شیئر کراں کہ اکثر تساں پلا نے اپروں گزرنے ہو نا، تے پتہ جیہڑا لگے ہونے نا ایکسپینشن جوائنٹ، تے اس اپروں گڈی جیہڑا نا ٹک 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 آواز اچھنی ہے، کیونکہ اس نا بیلنس نہیں ہونا۔ اور اس نا بیلنس نہ ہونے نی وجہ کیا ہونی ہے کہ جس لے خراب ہوئی جانے نا، اس لے پھر انہاں نی تبدیلی ہونی ہے، اور جس لے خراب ہوئی جانے پھر ایک سائیڈ پر ٹریفک تے چلنی ہونی ہے، اور ہاف ہاف کری کے لانے نا، تو پھر جس لے ٹریفک چلنی ہے، پل ہلنا ہونا نا، تو اس نی کنکریٹ جیہڑی ہے نا، باہر والی سائیڈ پر آئی جانی ہے، یعنی کہ کنکریٹ اوور ہوئی جانی ہے، اس وجہ تو اتھے جمپ ٹائپ بنی جانا ہے۔ لیکن انہاں نی ماشاءاللہ فٹنگ ایسی زبردست کیتی ہے کہ فی الحال اس نے پر ٹریفک نہیں سی، کوائٹ سی نے، تے بالکل سموتھ اس نے پر تساں کی ڈرائیو جیہڑی ہے نا محسوس ہوسی۔ اور اس جگہ تو تساں کی دور تک جیہڑا نا ایکسپینشن جوائنٹس نظر نہیں آئی رہے، ایسا کہنے پے ہو۔ اور اس نی وجہ یہ ہے کہ یہ بالکل مڈل والا ایریا ہے، یعنی کہ 160 میٹر جیہڑا گینٹری ورک وچ بنتا سی نا، اس نے اندر، کیونکہ یہ بالکل ٹوٹلی جڑیا ہوا ہے نا، اور اس نے تھلے پلر کوئی نہیں، اس وجہ تو اس نے تھلے کوئی بھی ایکسپینشن جوائنٹس نہیں لگا۔ اور جیسے ہی پھر اسلام گڑھ سائیڈ پر ٹچ ہونے نا، اس سائیڈ پر اچھو تے اے تکو، اے جیہڑا ایکسپینشن جوائنٹ لگا نا، اے اس نا ٹیسٹنگ آلا جیہڑا لگا سن، اے آلا ایک اس تو اگلا، اے انہاں سٹارٹنگ وچ لائے سن اور اے مکمل لائے سن۔ ٹیپنگ جیہڑی ہے نا، او آستہ آستہ اتری رہی ہے۔ تکو جتھوں ٹیپ لتھی ہے نا، ٹیپ اسے مارے لانے سن کہ کنکریٹ وغیرہ جیہڑی ہے نا، او اس نے اوپر نہ لگے اور بالکل صاف رہے۔ اور اس جگہ پر تکو اس نی لک ماشاءاللہ بڑی پیاری ہے۔ یہ اسلام گڑھ سائیڈ پر اچھو نا، تے اے پہلا ایکسپینشن جوائنٹ اچھنا ہے، اور اس تو اگے پھر کنٹینیو اسلام گڑھ بالکل باہر تک جیہڑا نا، او ایکسپینشن جوائنٹ لگے نا۔ اجے باہر والا نہیں لگا کیونکہ اس نی اسفالٹ ہوسی۔ اج تساں کی اس نا ویو بھی کراساں کہ جیہڑا باہر والی سائیڈ پر جس جگہ پر ایکسپینشن جوائنٹ لگسی۔ باقی اے تساں جیہڑا پہلا ایکسپینشن جوائنٹ ہے اسلام گڑھ سائیڈ پر اچھو تے او والا لگیا ہوا ہے، اور اس سائیڈ پر جیہڑا نا بیرنگ پیڈ نے جیہڑے او بھی تبدیل ہوئے ہوئے نے۔ ساتھ ساتھ تساں کی میں کوڈ بھی دسیا سی اس نا، اے تکنے گئے ہو، اس نے چارے بیرنگ پیڈ جیہڑے نا او تبدیل ہیں۔ اے تکنے پے نا، پلر 1 ہے اور اس نے 1، 2، 3، 4 اے جیہڑے لگے نا، اے بیرنگ پیڈ نے لایا سی کوڈ اتھوں۔ اے جیہڑا تساں کی فرسٹ جس نی میں ڈیٹیل ویڈیو دسی سی نا، او اے آلا پلر سی، اور اتھوں فرسٹ جیہڑا نا بیرنگ پیڈ انہاں تبدیل کیتا سی، اور اے جیہڑے بیرنگ پیڈ کڈے سن، او وی تساں کی دسے سن۔ اے او آلا بیم ہے اس نے تھلے، اور اس تو اگے پھر اے جتنے ایکسپینشن جوائنٹ لگے نا، اے وی انہاں چینج کیتے سن، اور ہن اسلام گڑھ سائیڈ اپروں جیہڑا نا، او تبدیل کری کے مڑی کے اس سائیڈ اپر اچھن لگے پے۔ اے سی کچھ معلومات جیہڑی میں تساں نال شیئر کیتی ہے۔ اور ہن جائی رہے ہاں اسلام گڑھ سائیڈ، اور بیریں بیر نی تبدیلی جیہڑی ہے نا، او وی کنٹینیو ہے۔ اور اس تو بعد تساں کی جیہڑا لاسٹ جیہڑے ایکسپینشن جوائنٹ لگے نا، او وی تساں کی دساں، اور آخری جیہڑا ایکسپینشن جوائنٹ لگسی نا، او وی تساں کی دساں۔ جس طرح کہ میرپور سائیڈ اپر بالکل پہلا لایا نے نا، اسے طرح اس سائیڈ اپر وی لگسی۔ اور بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو، ہر ٹھوا ہرے امبر جنا۔ اور کچھ دن تک جنا اس نے اپر تساں کی ٹریفک نظر ایسی، اور اس تو بعد پھر ٹریفک ہی ٹریفک ہوسی اس نے اپر۔ پھر کوئی جیہڑا نا نہیں ہون لگا، کیونکہ بڑی بے صبری نال عوام جیہڑا نا انتظار کری رہی ہے کہ اس نے اپر ٹریفک جیہڑی ہے نا اس کی اوپن کیتا جاوے۔ بالکل جناب، بوٹ جیہڑی ہے نا، اس کی پتہ، او وی بند ہوئی وی ہے، اور کاکا ٹاؤن اور کراس آلی سائیڈ اپروں پھر کیا بندے کی جانا پینا ہے، جا کہ اس نے اپر تساں پتہ نا بیرنگ پیڈ نا کم ہوئی رہیا ہے، اور بیرنگ پیڈ وچ تساں پتہ نا کہ پورا جیہڑے دوئے جیہڑے ہونے نا بیم، انہاں کی چانا پینا ہے، اس وجہ تو جیہڑا نا اس سائیڈ اپروں گزرنا جیہڑا مشکل ہے۔ اور ویسے بھی جیہڑے اس نی رابطہ سڑکاں ن، انہاں نی حالت بھی تساں پتہ ہی ہے کہ کافی زیادہ خراب ہے۔ اسلام گڑھ سپیشل جیہڑا نا ادھروں وی اجے اسفالٹ وغیرہ نہیں پئی، اور تساں پتہ نا جسلے بارش ہونی ہے نا تو اس ویلے کافی زیادہ حالت ادھروں روڈاں نی خراب ہوئی جانی ہے۔ اس جگہ تو اگے انہاں سائیڈ جیہڑی ہے نا، کلوز کیتی ہوئی ہے۔ ایکسٹینشن جوائنٹ نا جیہڑے انہاں فریش کنکریٹ کیتی ہے، اس وجہ تو ادھر رکاوٹ کیتی ہے تاکہ اس سائیڈ اپر ٹریفک اجے نہ جائے۔ جیہڑیاں اپنیاں انہاں نیاں پرسنل گڈیاں چلنیاں نا، لیبر وغیرہ کی لئی کے جانے پار آر یا باقی جیہڑا مٹیریل لئی کے جانے، اس وجہ تو جیہڑا نا انہاں کی نا سٹاپ کیتے ہوئے۔ لیبر کی یاد ہی کرنے ساں تے لیبر نی گڈی بھی آئی گئی، اور اسے طرح اے لا وی، اور انہاں نیاں سپورٹاں جیہڑیاں نا اجے او کھولسن جس لے اے پکی جاسن۔ اے اگے کنٹینیو جیہڑا نا انہاں نیاں سپورٹاں جیہڑیاں نا او ٹاپ اپر لگیاں ہن، دیکھنے پے ہو۔ تساں کی میں ڈیٹیل وزٹ کرائی رہیا وا رٹھوعہ ہریام برج نا، اور ایکسپینشن جوائنٹس نے متعلق ساری ڈیٹیل، کیونکہ ہر طرح نا سوال بندے نے ذہن چ اچھنے نا، اور یہ سوال لاسٹ ڈیز وچ آیا سی کہ وچ کچھ حصے جیہڑا نا ایکسپینشن جوائنٹ نہیں لگے ہوئے، اور او اوہی آلا حصہ ہے جیہڑا 160 میٹر یعنی کہ گینٹری چ بنتا، کیونکہ اس نے وچ کوئی پلر نہیں بنتے آ، اور اس سائیڈ پر آخری پلر ہے اور اس سائیڈ پر آخری پلر، جیہڑے دوئے پلر، جنہاں نے بیس پائل کیپاں بنائیاں سن، جنہاں کی بیس جیہڑی ہے نا بڑی کیتی سی، اور جیہڑے پلر بھی بڑے کیتے سن، اوہی پلر ہن، کیونکہ اس نا سارا وزن انہاں دوواں سائیڈاں پر ہے۔ اور جس طرح اس نی لک ہے نا کرو وچ بنی، جس طرح مڈل چ، اے اسے وجہ تو اس نی شیپ ہی جی بنائی ہے کہ اس نی جیہڑا ہے نا اک تے لک نی مجبوری ایسی کہ اس نا وزن جیہڑا ہے نا انہاں سائیڈاں پر ڈیوائیڈ کرنا سی۔ کنٹینیو تساں تکن لگے ہوئے ہو کہ اے جتنے ایکسپینشن جوائنٹ نا، انہاں ساریاں نی بھرائی جیہڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے۔ اے دیکھو۔ بیرنگ پیڈ آلیاں ٹیماں جیہڑیاں نا، او کھلتیاں نا، اور اج جس جگہ پر انہاں بیرنگ پیڈ چینج کرنا نا، اج اس نا وزٹ ہوئی رہیا ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ فی الحال تساں کی میں ادھروں ایکسپینشن جوائنٹ نا جیہڑے اے سارے وزٹ کرائی رہیا واں کہ جتنے بھی جوائنٹ نا، اے سارے مکمل ہوئی گئے نا، تکنے پے ہو۔ اور اس سائیڈ پر اے دیکھو۔ بالکل جناب، ہن اس سائیڈ اپروں آئی گئے آں دروازے نے کول، اور اس سائیڈ پر اے آخری جیہڑا لگیا نا ایکسپینشن جوائنٹ، او اے آلا ہے۔ اور اس تو اگے ہن تساں دسنے آں کہ جیہڑے آخری دو لگسن نا، او کیہڑے ن، او اگے اساں کی گیٹوں باہر جلی کے دسنے آں۔ اس پوری لائن چ فی الحال اس کی ریت پائی کے نا اسی بند کیتا ہوا، اور اس کی سارا جیہڑا نا صاف ہوسی اس جگہ تک، ٹھیک ہے۔ اور اس جگہ وچ جیہڑا نا پہلا جیڑا نا ایکسپینشن جوائنٹ او اس سائیڈ اپر لگسی، لیکن اس ٹائم لگسی جس لے ادھروں اسفالٹ جیڑی ہے نا او مکمل ہوئی جاسی۔ اسفالٹ مکمل ہوسی کیاں کہ اس سائیڈ پر اسفالٹ ہوئی وی ہے نا، اس سائیڈ پر اسفالٹ ہوسی، مڑی کے اس نا لیول نکلسی اور فیر اس نی صفائی ہوسی اور فیر مڑی کے اس جگہ پر ایکسپینشن جوائنٹ جیڑا نا او فٹ ہوسی۔ باقی اندر ٹاپ نے تساں تکن، میرپور تو لے کے اتھا تک کہ کمپلیٹ جیڑے ایکسپینشن جوائنٹ ہن انہاں نی کنکریٹ جیڑی ہے نا فائنل ہوئی گئی ہے اور بالکل ہر چیز جیڑی ہے نا انہاں نے مکمل کری چھوڑی ہے۔ اور میرپور سائیڈ پر تساں سٹارٹنگ وچ تکیا ہوا ہے کہ او والا ایکسپینشن جوائنٹ جیڑا اس کی وی انہاں مکمل کری چھوڑیا ہوا ہے اور اس سائیڈ پر ایلے رہنے ہن۔ اور اس تو بعد کل نے ولاگ اس کی دسیا سی کہ جیڑے پلیاں نا، انہاں پلیاں پر وی اسلام گڑھ سائیڈ پر ایکسپینشن جوائنٹ لگسن۔ اس نی ساری جگہ وی تساں کی دسی سی۔ اور جس طرح انہاں نا اسفالٹ پروسیس مکمل ہوسی نا، فیر اس سائیڈ پر پلیاں پر ایکسپینشن جوائنٹ لگسن۔ اے او ایکسپینشن جوائنٹ جیڑے رہی گئے ہن، یعنی کہ پل تو باہر ہن۔ اس کی وی آکھی سکنے آں پلے تو باہر، کیونکہ ادھر بالکل پہلا ہے اور جیڑے پلیاں آلے ہن او وی بعد وچ لگسن۔ ٹھیک ہے، اے ساری ڈیٹیل سی جناب، میرپور تو لے کے اس جگہ تک ایکسپینشن جوائنٹ نی تساں کی جتنی انفارمیشن ہوئی سکنی سی او دسی ہے، اور جیڑا تساں نے سوال سی اس نا وی میں جواب دتا ہوا۔ اسے نال اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی مزید اپڈیٹ جیڑی ہے نا او شیئر کرساں اور بیرنگ پیڈ نی کمپلیٹ ڈیٹیل انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ تکنے سا لبسی۔ ہن میکی اجازت، چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔